چہ مخلوق ءَ سرپند کنگ و مخلوق ءَ کسے کشگ سیاسی پارٹیانی، سیاسی ورکرانی ذمہ داری ہے۔ نوں ما لانگ مارچ کرتاں، چہ وڈا چی در اتاں، منی خیال چوشیں علاقہ نیست ات کہ مخلوق روڈا چی در نیتاں۔ مئے دیم رمضان ماہ ات، ہر یکے وس سے بوتت، خشکیں نان، آپ، دبوجے ٹائم بوتت، ہر یکے وتی گسا چی کسے خشکیں نان زورانا ہمودا کلاتا سر بوتاں۔ پدا کہ ما مستونگ ءَ سر بوتاں، 20 روچ ءَ اے مستونگ ءِ ارد گرد ءِ علاقہ مئے نان ہزارانی تعداد مردم اتاں۔ اے پہ ہمے بلوچستان ءِ چہ جنجالاں سرپند بوتاں کہ در اتاں نا۔ مئے مہر محبت کہ نیست ات کہ ریاست و ریاستی ادارہاں چہ نفرت ءِ وجہ ات کہ 20 روچ ءَ ما یک روچ مئے مردم کسے نہ تژن بوتاں، نہ گژن بوتاں۔ رمضان ءِ ماہ، عید ءِ روچ، منی خیالا مستونگ ءِ عیدگاہ ءِ تہا ایک مزنیں عید ءِ نماز نہ بی کہ آ میدان ءِ تہا بوتت، ہزارانی تعداد تہا۔ و دو جمعہ ما اودا گوازینتا، ہما جمعہ ءِ تہا ہزارانی تعداد اودا جمعہ نماز مردم کرتا، پٹ میدان ءِ اودا ہمے خاص سہولت نیست کہ آپ برس مخلوق وضو بکاں۔ لیکن اے منی خیالا مخلوق ءِ رسپانس باز شر اندازہ ما گندگا۔ نوں ہمیش کہ مخلوق ءَ کشگ لوٹی، مخلوق ءَ دیما کئے مخلوق ءَ سرپند کن آیا بکشی۔ اصل کشی کہ ما شما کہ اے دھرنا ہا، دھرنا شما ہلاس کو، شما بازی شی وجوہات گوشتگاں، بلے ایشی کہ ایشی چہ پیسر دھرنا شما ہلاس کنگ چہ پیسر ما گندیں کہ پولیس ءِ گاڑی ءِ سرا حملہ بیتیں، لہتے پولیس والا جنگ بیتیں۔ ایشی چہ بعد شما اے چیزا وتی دھرنا ہلاس کنے۔ شمارا تھریٹ چیزی چی حوالہ چیزی بوتگ کہ شما پدا مجبور بوتے کہ دھرنا ہلاس بکنے و یک احتجاجی روڈاں در بیائے؟ نہ، پہ ترس اگہ دھرنا ختم بوتیں تے پدا اولی روچا کسے 28 تاریخ ما اودا سر بوتاں، 29 تاریخ خودکش دھماکہ مئے دھرنا ءِ تہا بیگی ات۔ سنگتانی مہربانی کہ آیا مردماں پجارتاں کہ آ اودا چی جلسہ گاہ چی در ات۔ ورنہ تو خدا نخواستہ اگر آ واقعہ اودا بوتیں، باز مزنیں نقصانی بوت۔ پولیس لائن سرا، پولیس سرا کہ واقعہ بوتت، آ مارا چی کمی باز دورتر ات، تقریباً 18 کلومیٹر دور فاصلہ ات۔ لیکن 20 روچ ما کہ اودا نشتتاں، تئی کوئٹہ چہ کسے درا علاقہ منقطع اتاں۔ لکپاس یک راہ آئے سرکار بند کرتت، دگہ ہچ راہ نے۔ کوئٹہ بازارانی تہا کسے ضرورت زندگی درا چیز کسے میسر نہ بیگا اتاں، خلاص بوتا اتاں۔ و مخلوق عذاب ات، ٹرانسپورٹ ٹوٹل بند ات۔ سرکار ءَ کسے نہ مخلوق ءِ خیال، نہ علاقہ ءِ خیال، نہ ہی دگہ جنجالانی کسے آئی فکر است۔ تو ما اگر دھرنا ختم کرتاں، آئی مستر وجہ کسے مخلوق ءِ جنجال ما دیستا۔ تھریٹ دھرنا ءِ تہا اولی روچ ءَ 20 روچ ما ہما تھریٹ ءِ مقابلہ کرتاں۔ ہنو بھی ادا چہ ما گردگاں علاقہانی تہا اے تھریٹ ءَ چہ کم ءَ زاناں۔ اچھا سر، اے مکران ءِ تناظر ءَ آخری سوال ایش انت کہ ادا مکران توکا اچی کہ سرحدی ضلع استاں، اودا بھی مشکلات است، ادا مکران ءَ خاص کر کیچ ءَ ادا بارڈر بندیں، او مردمانی ذریعہ معاش بھی ہمے بوتا، بارڈر پچ بوگا ہچ بھئی نہ۔ پدا ادا گوادر ءَ چہ، کیچ ءَ چہ، کراچی ءِ واسطہ یک کوئٹہ روگ ءِ واسطہ شپ ءَ چہ کہ مسافر بس استاں، ایشانی سرا پابندی جنگ بوتا کہ شپ ءَ کس سفر کت نہ کن۔ یک نیمگے ءَ بارڈر بندیں، مردمانی روزگار ءِ مسئلہ انت، دومی نیمگ ءَ سفر ءِ بھی مشکلات استاں۔ اچھا، سرکار ہرچی کہ کوشش کن کہ ترا تئی کاروبار متاثر بہ بی، تئی روزمرہ زند ءِ ہر وقت کہ است تو پریشانی ءِ تہ مبتلا بہ بے و ترا اے احساس بہ گی تو ملک ءِ واجہ نہ ئے، واجہ تئی دگہ کساں۔ اے درا چیز کنگ ءِ مقصد نوں کہ ما ادا چہ کائیگا تے گوادر ءَ تلار ءَ کسے اگہ ہزار نہ بیاں، صدانی تعداد ءَ کسے گاڑی اوشتاتگ، مخلوق 10 10 روچ روڈ ءِ سرا کسے گژن تژن کہ اشتگ۔ بھائی، بارڈر نیست، یک ضلع دومی ضلع بارڈر ہے، دگہ ملک بارڈر نیست کہ تو اودا گاڑیاں داشتگے۔ لیکن صرف مخلوق کے تذلیل کنگا، مخلوق کا بے عزت کنگ، یک مقصد ہے۔ دومی، اولی وار ما دیستگ کہ ہمے مئے دھرنا ءِ دوران سرکار وت کسے پہ چہ روڈ بلاک کرتا۔ نوں ادا بھی پدا دومی قانون پاس کرتگ کہ 5 بجہ چی رند۔ اے وت حکومت ءِ ناکامی ایں، اے وت آئی اعتراف ایں کہ اے علاقہ آئی کنٹرول ءِ تہا نیست۔ اے صرف فوج، ایف سی، ماسوائے گاڑیاں چی بھتہ زورگ و زر کمائینگ ءِ دگہ ایشانی ہچ کار نہ۔